السلام عليكم إخوان والأخوات داخل مجموعة عالم المعرفة على الواتساب. معكم محمد العصامي. اليوم إن شاء الله غادي نشوفوا كيفاش نديكونيكتيو ان كونت ميل، يعني حساب بريدي، يعني من اي نوع كان، يعني جيميل ولا اوتلوك ولا كونت ياهو ولا اي حساب بريدي. نشوفوا كيفاش نكونيكتيوه ونديكونيكتيوه. اول حاجه غادي نمشيو للميل، نشوفوا عندنا الحسابات اللي نكونيكتيها. ميل تليفون ميل aucun email non lu. ندخلوا للميل. boîte en tête. البواط. modifier toutes les boîtes. bouton. Gmail bouton. هذا الجيميل كيعطيك جيميل الاولي، هذا كيكون الكونت الرئيسي اللي عندك في جيميل. الكونت الاولي جيميل. outlook bouton. اوتلوك يعني هذا كونت واحد اخر عندي اوتلوك، يعني هنا فاش غادي نكليك غادي ندخل لك الكونت. medolesam@gmail.com فوالا هذا كونت ثالث جيميل، باش كيطلع لي هنا بالاسم لانه هو كونت ثاني، جيميل ثاني ماشي جيميل الاول، لان الجيميل الاول هو هذا الاولي جيميل بوطون. هو هذا. الوغ حنا غادي نمشيو للريغلاج وغادي نحاولوا نكونيكتيو واحد الحساب واحد اخر، وغادي نشوفوا شنو هي المراحل. sélecteur d'app enregistre réglage activé. نمشيو للريغلاج، غادي نمشيو للكونت اي مو دو باس. recherche Medosami mode avion wifi bluetooth données partage de VPN notif son ne pas temps général centre lumineux fond Siri touch ID appel d'urgence batterie confidentialité iTunes Store mot de passe et compte bouton mot de passe et compte. On clique sur la mot de passe. sélection réglage bouton de retour. Voilà. Mot de passe et compte. Mot de passe web barre pré-remplir mot de passe compte en tête. Voilà compte. iCloud contact photo bouton. هذا كونت iCloud، يعني هنا إلا كليكيت غادي ندخل ديريكتومون لاي كلاود. Outlook mail note bouton. فوالا اوتلوك كيما طلع لي قبيله اوتلوك في الميل، هو هذا الكونت اوتلوك. Gmail mail calendrier bouton. فوالا هو كيعطيك عرفتيني هذا الجيميل اللي هو كيما كنقولوا الاولي، يعني كيما كان عندي في لابواط ميل يعني جيميل، وكيعطيك مع جنبو شنو انت ماكتيفي فيه. Outlook Gmail mail calendrier bouton. جيميل ميل كالندريي، يعني هادوك داكشي اللي انا ماكتيفيه فيه كنزيدو. medolesam@gmail.com mail contact calendrier bouton. هذا الكونت الثالث اللي لقيناه تمايا. نزيدو ajouter un compte bouton. ajouter un compte. كنكليكو على هذا ajouter un compte. ajouter un compte bouton de retour. Voilà. ajouter un compte en tête compte iCloud. هنا كنختارو، يعني الا غادي نزيد مثلا جيميل غادي نمشي نقلب على جوجل، الا غادي نقدر نزيد كونت اوتلوك غادي نمشي نقلب على مايكروسوفت اوتلوك ياهو، نفس المساله هما كونت مايكروسوفت اكسشينج. هذا كونت مايكروسوفت. كونت جوجل. كونت جوجل. كونت ياهو. كونت ياهو. كونت اويل. كونت اويل. كونت مايكروسوفت اوتلوك. كونت مايكروسوفت اوتلوك، يعني اي حساب غادي نكونيكتيه غنكون عارفو ديال من شركه، وغادي نكليكي على ديك الشركه. حنا كونت اويل كونت ياهو كونت جوجل. حنا باش نكونيكتيو جيميل خصنا نقلبوا على جوجل، كنكليكيو على جوجل. سيليكسيوني كونت جوجل. فوالا. estomper bouton enregistreur. فوالا نخليو لاباج. adresse accountgoogle.com connexion sécurisée et validée. فوالا انا هي تفتحت لنا لاباج. recharger bouton OK bouton OK. connexion niveau donc utilisez votre compte Google. Autorisez cet appareil iPhone à accéder à votre messagerie à d'autres données de votre compte Google. Adresse email ou numéro de téléphone. Champ de texte. كنبالي حتى كنلقاو هاد ادريس ايميل او نيميرو دو تليفون، كنكليكيو عليها. point d'insertion à la fin. فوالا هنا كتفتح لنا لو شون دو تكست فين نكتبو Y Yvonne اللي فيه غادي نكتبو الجيميل ديالنا. F D F G H H H précédent estompe 1 1 U H J K L M M M U I I S D D D R E E autre nombre. يعني هنا كنكتبو autre lettre précédent estompe 1 1 7 8 8
Clavier suivant. Espace. Arrobase. Arrobase. Amid 1800. Voilà. Autre. Lettre. T. F. D. F. G. G. J. K. L. M. M. A. A. U. I. I. L. L. Autre. Nombre. Clavier suivant. Autre. Nombre. Clavier suivant. Espace. Arrobase. Point. Point. Arrobase Gmail. Autre. Lettre. C. C. U. I. O. O. L. M. M. Précédent. Estompé. A. Anatole. فوالا فاش نكتبوا الجيميل ديالنا OK. Bouton. كنكليكيو على هذا اوكي. Connexion. Niveau d'entête 1. يعني هي اللي كنلقاوها جوست، يعني نمشيو نقلبوا على ا ولا على المهم اول حرف في الكلافي وكنباليو مره واحده من الشمال اليمين كنلقاو اوكي كنكليكيو على اوكي. OK. Bouton. Connexion. Niveau. Utilisez votre. Autorisez cet appareil. Données de votre compte. Adresse email ou numéro de téléphone. amid1800@gmail.com. Champ de texte. فاش رجعنا لذاك المكان فين كتبنا كنلقاو الجيميل ديالنا مكتوب. Adresse email oubliée. Suivant. Bouton. كنزيدو نباليو جوج المرات كنلقاو سويفون كنكليكيو على سويفون. Suivant. Adresse. Recharger. OK. Bienvenue. Niveau d'entête 1. كنلقاو فاش في هاد لاباج كيسوي لاباج اللي كتفتح لنا كنلقاو بيانفوني amid1800@gmail.com. فوالا هو هذا الجيميل. Saisissez votre mot de passe. Champ de texte sécurisé. فوالا كتكتب لنا هنا سيزيسي فوتر مو دو باس، هنا كنكليكيو باش كنكتبوا لو مو دو باس ديالنا. Saisissez votre mot de passe. Champ de texte sécurisé. Modification en cours. Point d'insertion au début. G. Gaston. لاحظتوا بانني كتبت الجيميل وغادي نكتب المود باس لان هذا الكونط هذا دايرو غير للتجارب، يعني ماشي مهم يعني. Autre. Nombre. Q. Majuscule. فوالا Sélectionné. Majuscule. K majuscule. L majuscule. M majuscule. Marcel. Précédent. Estompe. A. Anatole. R. Raoul. I. O. Oscar. C. Célestine. Autre. Nombre. يا رب نكون باقي عاقل على المود 3. باس. 2. 0. Précédent. Estompé. Bouton. Suivant. Estompé. 2. 6. Autre. Lettre. إلا كنت باقي L. M. Marcel. A. Anatole. فوالا هو هذا المود باس كتبتو. OK. Bouton. كنبالي عاوتاني كنمشي للأ وكنبالي مرة واحدة من الشمال كنلقى اوكي كنكليك على اوكي. Bienvenue. Niveau d'entête 1. فوالا كيقولك بيانفوني. Suivant. Afficher le mot de passe. Suivant. Afficher le suivant. Bouton. كنقلب على سويفون وكنكليك على سويفون. Suivant. وهكذا راه Gmail. En tête. ها هو تكونيكتا. J'ai annulé. Annulé. Bouton. كنلقى الفوق كامل انولي. Gmail. En tête. جيميل. Enregistrer. Bouton. انريجستري. فوالا قبل ما نونريجستريه Mail. Activé. فوالا هنا كنشوف شنو باغي ناكتيفي في هاد الجيميل ديالي. مي كتلقى ميل اكتيفي. Contact. Activé. فوالا انا غادي نديزاكتيفي. Désactivé. يعني كيبقاو هنا اختيارات شنو غادي Calendrier. Activé. كالندريي غنخليها اكتيفي. Note. Désactivé. نوت ديزاكتيفي يعني هادو هما Note. Désactivé. الاختيارات كيعطيوك 4 ديال الاختيارات. الميل يعني باش يعني تلقى وتصيفط فيها دي زيميل. الكونتاكت كتلقى اكتيفي ولا ديزاكتيف كيبقى اختيارات. كتلقى الكالندري يعني هادو هما المسائل اللي 4 ديال الاختيارات اللي كيكونوا عندك تما كتاكتيفي اللي بغيتي وكديزاكتيفي اللي بغيتي وكتمشي لونجستري. Annulé. Gmail. Enregistré. Bouton. فوالا كتكليك على انجستري. Enregistre. Gmail. En tête. فوالا ها هو Réglage. Bouton de retour. فوالا ها هو تكونيكتا. الوغ هنا فاش غادي نبالايو غادي نلقاوه مكونيكتي حامل. Mot de passe. Compte. iCloud. Outlook. Gmail. medolasam@gmail.com. Mail. Contact. Calendrier. Bouton. فوالا هنا غنلقاو حميد وغادي نلقاو مكونيكتي فيه غير الميل. amid1800@gmail.com. Mail. Calendrier.
bouton, ميل كالندري كتر كالندري اكتيفيتا. الو راني نمشيو حنا دابا للتطبيق ديال الميل ونشوفوا واش كاين تمايا. sélecteur d'app, réglage, activé, réglage, mail, activé, فوالا نمشيو للميل. mail, boîte, en tête, modifier, Outlook, bouton, فوالا medolesam@gmail.com, Amid 1800@gmail.com, 4 messages non lus, bouton, فوالا خمو ديجا جاو فيه 4 ديال لي ميساج، معرفتش من الميساجات هادو اللي جاو فيه. هو هنا لقيناه مكونيكتي. الور دابا غادي نشوفو كيفاش نديرو نديكونيكتيوه. يعني غادي نمشيو غادي نرجعو لنفس المكان اللي هي كونتي مو دو باس، وغادي نشوفو كيفاش sélecteur d'app, mail, activé, réglage, activé, ريغلاج عاوتاني. réglage, mot de passe et compte, en tête, فوالا كنوليو المود دو باس اي كونت. mot de passe web, pré-remplir, compte, iCloud, Outlook, Gmail, Amid 1800@gmail.com, mail, calendrier, bouton, فوالا حنا فاش كنمشيو وكنلقاو يعني هذا الجيميل كنوقفوا على داك الجيميل بالضبط وكنكليكيو عليه هو. يعني فاش نلقاه Amid 1800@gmail.com, mail, calendrier, bouton, فوالا هنا كنكليكيو عليه هو نيت compte, bouton de retour, وكنبالاي. Amid 1800@gmail, en tête, compte, Amid 1800, mail, activé, contact, désactivé, هنا حتى الا بغينا نزيدو ناكتيفي فيه شي حاجه ولا نديزاكتيفيو فيه شي حاجه، من هنا نيت كنكليكيو عليه وكندخلو كناكتيفيو ولا كنديزاكتيفيو. calendrier, activé, note, supprimer le compte, bouton, كنبالايو حتى لتحت كنلقى سوبريمي لو كونت كنكليكيو عليها. avertissement, souhaitez-vous vraiment continuer? Toutes ces données, calendrier Gmail seront supprimées de l'iPhone, فوالا هنا كتجينا رساله تحذيريه كنأكدو supprimer de l'iPhone, bouton, سوبريمي دو لايفون. كنبالايو مره واحده كنلقى سوبريمي دو لايفون بوطون كنكليكيو عليها. avertissement, suppression, فوالا هو كيتسوبريمو. réglage, bouton de retour, فاش كنفتشو عليه دابا هنا mot de passe, mot de passe, compte, iCloud, Outlook, Gmail, Medolesam, ajouter un compte, medolesam@gmail.com, هذا mail, الكونت. compte, ajouter un compte, هنا bouton, فين كان قبيله مكونيكتي حميد ما بقاش مكونيكتي. يعني هكا كنكونوا شفنا كيفاش نديرو نكونيكتيو ان كونت ونديكونيكتيوه. تحياتي ومع السلامه.